انا قلت له بحب هل قلت له بابا انا حتى مش كهلين اسميا بن بن انا قلت له وخو وخو اللي كان وحده اخت مشري كان يود ضد بن سوقي هي نفس صوتها ان ما انت حدي فاميل كان كان اس اس صدر كنت كن او دولار ان وحاوي وافر لو تسع جدهود وكتخلصينا صوتو استك دغ اي وقت لو باين وي عرفت انا بقولكم بقولكم ها بقولكم دولار صدق دقة فاميل خلينا وين هدي نفط أي مارك تي إس أنت سكب بحين عفر لما تسعة جذهود وين أكو كيران بقولكم ها وسوس وسوس هذا بقى أوكي أوكي وس ها وش ما تها وش ما سمع هلاو ها ها مقالة دي وراكي هي ستبع ها والله ما ادى ساسوا ها ويلكنوا بري والدلو يا الله مقو عديرانك انا ماشا هستان العقد سو ديبا العقد وامسا وامسا ها هدي وامسا يا فيديو مكاركنو وامسا وامسا ما لكن يا روح نقدينين حتى نصدرين ايه اسمعنا يا القضو يا اد معان ما احنا قدينين حتى نضحبش نصدقية وحي قدينين ايه واحد ماشي واحد ديت هيا هيا حتى يا ايوه ورا علي وقفوا وقت هيا هات يلا انا قدسي امي كانت هنا يسالعك هيا دهبتي مالها اصله صوتك مالها مالها صوماليه اه انت صوتك يا سيم كسه حوالي يا صوتك مقافه مقدور سده اقصد درسني واي هواي وكست ايد وما دعا مفان دورتا وافهمي مچنبو هاي ها مچنبو ها مجا سنوكو اذيك مكا مجا اكتو اكتو واي هليسا دكتك يا دكتك يا واي واي هاي دان بدن اكتو تلولي وزمج عليه بس هاي باي باي واي لدرو واي لدرو ايه حاملك وانو سمواضي حاسدك وانو ماضي يا لعقتها بقولك أكون حوجي ده لك يعني ها إنك عشقيني أنا إنه حاكم تسمع بس في أنا فرنا الدكان في أنا شو شو بال بال والدنيا نن بجي سبور كل حارة كوكور كنا قيام بس تموت والد فيه بس تبغى حوري والد فيه إيه لا والد كي وحى سما هدي كدي ده حمانة وحكو كان يا والد مو عارف إيه سما وحكو كدي ده ماي ماي أنا اتبعي أنا ده ماي مدب بضم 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 الدنيا الآن جوبنانا وحاوي معرض السنة كان انت اهرد انت اهرد والله هسكب بضم موت مارك اللغ لغ مرونا وحالين لازم لا نسمع مارك ما دام إلساس تهاي مارك ما هاي صدق مقاري ناريك وحاوي نم دا إلا حمر كسوب اللو إلا وحن كلها كذا قبل جذي كذا قبل دردب إلا جبوت كل مسمي روح اسمه بنت ذي بوشو كان سنجرتين وحالي وضعات إلا حتى أنا لما عرفت ما انت وحين تيك الدول ما يوضع سينك وبودن هذا الكون كود دالي وحوان كسود دالي سينك وبودن بقو ديدي حدي وضع حانك وضع علي سنة بقاو قرطة قرطة فرق كينا وكسود تقع والله كين سبريس بقربنا كاية دي مركة فرق كينا كسود تقع ماي ماي فرق
absolutely ayaan ka sutay marka sida la aliga horta caawa horta farxadeed lama soo koobi karo de wax badan baa wada soo saaray hadda go'aan caawa ma ino wada warkiin caawa waan gabagabeynayna ku ankeen waa maxay gabagabada caawa waxa waay muddo badan maadaama wasuul socnay ta shirkadda waan soo dhameynay yaani dii kala ciisaha maarta kan suuxu ku fiican yahay guurka guurna waa lama ka maana soo dhameynay shirkadda may shirkaddana soo dhameynay islaanta qusay samaxad ugu tiri taasi de horta in aan iyada horta silsilada fahanno suba baash waxaan kugu doortay soo intaaba waan iska hooyanay laba mar baan sidii maalmo la siibsanayay adiga baan tiri soo intaaba urnaati amara ahayd dukaankan waa u sheegi subax oo fijir xataa waa furuu haya ma soo socoto laakiin problem maaha haddaa nasiib leeyahay asalaamu calaykum amara watan haye adeerna ma ku dhihi kariye ma dhihi kartid abuu inaan dhahaway waxyaala aan ka xanaaga way ma soo fikirti waxaan ku hadlaynay oon ku lahaa aniga nin guur u socdaan ahay xaaji waa soo fikiray haye waxaan go'aankayga ku soo gaaray gabar akaa asturnaato ama gud akaaga jirto haye marka guurkii raalli baan ka ahay adiga naagtaada iyo caruurtaada ma kasoo dhaadhicisay waxaad yeelaysaa aan jijid mara waxaad yeelay waxaad ogaataa horta aniga meeshaas odi u ah yaa anaa naagta qabo oo ayada ima qabto magasti caruurtaasna anaa dhalay marka aniga dee waxaan diyaar kula ahay inaan nolol fiican yaa aad ku riyoonin inaan ku geliyo waa saxsan tahay laakiin hadalkaaga waxaa ka muuqda asalow dadkii hore aniga adoogii ah aniga aabihii guriga shimaa igu dambaysa kelmaddaas aan maqlo arki doontahay akhiya waxaa rag isfaanshiri isnuugta karoon maldhihiki ama ldhihi jirno fiiri raggii inaan ahay ama ri inaan ahay istus way marka haddaad diyaar tahay hadda waa bixinaa nikaxo kugu soo dhufa aniga ma jecli lisaawar dahabkaaga yaa ehe maxaa la yidhaahaa dharkaaga hal gurina waa ku saxiixa weli haye warkaasaa igu soconaya see way ahi waaba saxiixantaan ku yihi khalas see way oposiba xataa maaha guryihii laka saayay waaye haa waxaan jeclahay weliba kugaagaabka loo dhisa ma aragta jirtiinuu leeyahay xataa see wayaubixinyaab aan yareen waay yaab aan yareen ninkan ebidkiis iyo ebitul cumris afartan sana isqabnay wax aana ku arkinaan la madaambiri ku arkaaya waaba cayl waaba hadal waaba goodi waa yaabanahay mar la ark adoo hadlaysle maa imaana yaki raaxa u baahnaa yaki aniga yaki war waxaa yeelaysaa binosi haye war waxaad damacsan tahay iishe hadal buu iska ubabula ma wadaaye waxaad damacsantahay midaa kuu sheega aniga aad dhici laheeda kufi laheeda yaa adiga waaye aniga tiida waa dhammaystay waa soo aroosay gabadhaaguursaday marka waxa waaye dakhtarka wuxuu u yidhi caafimaadkaaga waxaa ku jiro leef oo vitamiina ah anigana vitamiinadaydiiaan doontay maraadigu ma vitamiin baa tahay vitamiinka waryaahe hadda waad aroostay soo maaha waa aroosay ha waabad aroostay xurbaan xageed geysa haddaad aroostay xageen geyy xageed geysa
dhaqan iyo reer iyo meel fiican kasoo jeeda. dee waanigano dirantii waxay tahay reer iyo gabadh wanaagsan iyo meel wanaagsan iyo meel kheyr iyo wanaagsan baa ku geynayaa iyadana waa la qabaaya bal waxaan yeelayaa aniguna intaa aan joogo waa inaan helaa gabadhan guursado intaan meelaha ka lexleexdo lacag baan sitaa waa inaan helaa mid aan guursado da bisha aan joogo aawikan wareegiisa iska gelayaa umalayna asalaamu calaykum babunuraanisalaam يا ايه ده انيغا ها عبد القادر ابقال وسعيد بلير هذا هي ابورت برشو ناكسن ما يعلق مسكين ما هشا هي والله تو مرينا نكاس ها انا وحن كو سو ايمت وابينا تا ما شاء الله دام استاذ ما قطع ورك انا ان هيو ها ما شاء الله وسو بيمي ما شاء الله ابو مك ارمه وسعدي ارنا وسعد ارنا عجيبه ما كاغا صعبه هي horta waxa weeye maarta alxamdulillah rabbil caalamiin jaamacaddu waa dhameeyay waxbarashadi wax walba waxaan kulay maanta soo dhameeyey gudsiina soo bartay nin dhakhtar ah dhakhtar ma tahay marka salaaligeed waa ku danabay ka soo gashay maanta waa ku baahnay haye santaada sucdi danta horta aniga ka soo gashay ii sheeg anigana markaas anigana xoogaa waa iska xanuunsanahay odina waa ahay markaas tartiib koo anigana kuugu sheega waa dhammaataana ku qaawadaynayo ku feereynayo waxwalbamaqaanaaaabaqin baaba waxaa horta wax walba mataqaana xagga caafimaadka ha si weyn meel sarexla sanaan ka gaaray haye marka gabadhaada bishaara ha ayaan kaa rabaa baaba maanta oo se igaga rabtaa inaan kaa soo doonto maxaa u socotaa maguur guur horta maxamed haabo wiil soomaali ah saxaabo muslim ah oo maanta albaabka kasoo galayo dariisha aan ka imaanayo horta wax fiican waaye wiil adiga kaa fiican aan siin lahaane male dhinaceyga aniga horta nin waalidaan ahay sharafta dhan waxa waaye markii gabadhaadii oo lagaa soo doonto yaa ood bixisid waa waalidka inta yar uu leeyahay waa intaas marka waxaad yeelaysaa aniga agteyda waxba maaha guriga waa imaan kartaa imow gabadhii isbarta ma taqaan gabadha adiga marx isbarta sheekaysta markaad igula timaadaan hadda diyaar baan u nahay guur haddaad idhaahdaan labadiina wada socda aniga agtayda waxa waaye waa dhan yahay warka waa dhan yahay maasha allah maasha allah marka nabaddaada gal asalaamu calaykum waalaykum salaam igaarkiiga waay igaarkiiga waay maasha allah maasha allah maasha allah doctor waay isna ya maasha allah hadr bali hada aniga walaalkiiga waay ninka maasha allah marxaba igaarkiiga waxaa yeelaysaa markaa guriga waa imaan kartaa wuu ku furan yahay ya caadi bisiga maanta laga bilaabo wiilkiiga yaktada jooga waan kashifay yaksi way yaq adiga yaqi nagta midigtaan wax kugu sheegi maxaa ii sheeg waala maqla waala maqla hadhow asaga xataa maya cuqdow qaada asaga xataa markii aniga shushushu ay dhahdid ninka kaleet wuxuu leeyahy adiga amaa lagu haystaa doctor maahino berika maalino waa karaadinay waxaasn adinkaas mau dirsanin yaki waxaa soo doontay bishaarow soo doontay ha bishaarow rabaa aniga haddii iska khaarijiyo gabdhahaan irtaax nafsiyan aroosan gali waa keenti waaujeedahaye meeq xabaan qaadanaa afar kifaaya maahino aroos xuseen ahay qudrat allah afar adaad qaadatid bes waayaba hi adi da'daada iyo afara haba iskeeni kariyo see noqna hal
هل يا هل كليس كجل فين لما كديت لما هدت كديتنا سداس أكل واتراره يا هدي إشي عوض عمل أفرن وعن مال هاي إشي وافي عطي وافي عطي قول في عن خبا شقيق هاي ها شقوا في عن بعد قبني سكب أكبر في الحال دكان كأجاو أنواع لكني ما أبي أنا هذا عبد مع سلامة ودكانك وعروة يعني أنا وحرال ما يمي ما يود ذلك حلي هاي من يدمر كم جدا نجوا مر والبابا مطخنا جور بيقول بتجنيه ولا لا يقدر يشوف سخر والحوغا يرى حتى ما رت الناس فهموا هل هو وحرا ما جيد أنك جيد إله يا روت يا سانا يشكو ويا يا والله دمانت ليتسكوبو الله يرحمك الحمد لله هي بخرتي ان شاء الله برك هذا سيد يا حفظ رويشه ترى نصوا على الشيء يا عدل اللي بحمل اللي بحصل قال من جوجل اول اللي هو ما تشوقني هذا الشتاك ما اللي بحمل نسمع دي بريرك قوي بس ما احمد احنا كل شيء داي سماه اه ما قالك اسوا انا ارينك صورت وادمي وادين وانا قلت لي ابو اسبانو ابو سيق انا مت مرك أوريد دي لبا أبو دي سيق أنا من لحد الخير قلت مرك سيف عم بعضي وده شو شو فهني وضير مارت ما شاء الله ده وحير ده بدون ما شاء الله وكان هذا بحق هذا مرك وحوي وحوي ما دام ما تقطع جورت وديار لوية ده بالحوجة يا ده وده كان في موت كان سمع حالة دس مر والببوخي هو لها بتخم ده كنا سفهم ما بفي عصير ده إنا الحوجة يا مارت بس ده حس السيارة تبنو سدين مسكو فهني يعني لا أول وين يسمع نضد سياق عنه فهم كنا رش كبلاء صراحة حتى أنا يضيق ومدمر والبنتان مضح مصنوع كهسيو نرش أبوك بلعب يلين وأول سياق عنه سنة كنت وحور بوين أوهين ما الحوغا وقت أساسي ما يولع على هذا وقت خلطنت هاي كورك هادك دق وحوية عندك إمك هي قوس برتها طلع إمك إسكورس طلع إمك إنا قول ريد أنسى سوية قاني بان صن نظفر البرد ما ي ما أدري من أنا روس قال كبيكو مدي الجيل اللي مبتك كل عرضه ما أدري ها وأرغمني وسألك موذي بمتيد واحد ولا سأل جبرد ملها الأول ولا تو واحد يا بلوتك ما هذا العيال ما تو تاي يا بلوتك يا هذا المسلسل كهوا حيوان حي المسلسل كذي ما يبغى ما يبغى تكتبتي هذا تقول عرسة قول عرسة كم تشر ولا حتى لا حد يعي إنك لا بس تحسبها كهذا ليش ده إلى هاي متكلا أو حنقولي أقول سهل متكلا ده ما هذا حنقول هذا وقري وقري معن إزدك شرط برشة دانك إسكندر أروس كمارة تورت شيطان أنا أديك أحيانا ما متشرئ قربها ديب كان أن كن مدوات كيقرنا سابر وربها ربط أروس كواع والكاتها أنا قل مركي ناس فيها أنه أخت والقادم أكو شقيه وهم كل أروس كاتها لقيا بأمار الله أخي الله لغا صنعين أنه ساعي السدر عن البودكي ساقد دمان حلصن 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 عبابا الله بيه تمام بلود سيب أقولي اللي احتر هبين بسم الله سنعر عن البودكي ساقد دمان ورئي ابنه والله بالله حالك وحني هواك حالك ما كان يا لكم حالك انا يا مانو بس سيرتي دبلس انا محمد هي مرساقه تندس انا مرت بنت انا مو صدقت انا كنت شبرا هاي لكن اضيقني وبطلت اضيقت انا متكلو كان حتى قد بنت في قلت لكن درست انا سو صحده معنا رتا انا سو صحي انا كسو فكري الله يلي وانا كسو فكري نحتم كريم يوريجيل السلام عليكم هاي عليكم السلام عليكم السلام هاي يا اهي تاذيك انا شاركة شاركة هالح بيوض من شاين اينا هين درس هين درس لا اذيك شار افحر بيد محاكوكين ايو درس لا هذا اف صومالي وجيزد اجنبي محاكوكين وارد هوي هاي تدكي هوري ها مركا مراد بدلي ذا هي مراد كاقن وحواي امالينا انا اسو سلاتي ابرتي انت اسمعه انا اسوس انا ما اقول معها نوراني اللي يراها انا فرح بالي هذا قردون بانا قردون ها الى هذا مدوني تي انا شبير
يسألين وادير يهين لما ذاتك وادير يهين تعس تنعس لما ذو عسيهين أبو تريد مالك أيين إذا يا أي عديد أي راحين تن أفكى أذق لي تن أفكى أذق لي تن أغنقتها بذل أني ما بطلين توها برتيذا راح دي واجرتا لكن ما أغي إذا ميا ما قاعدة ما اتقان أذق ها هاي بحري هذا مالك أنت هوري فادم علي أنت بنا عمالي واكسي هيي ها ما يسا هيي هيي محاب محاب وشا كيما قولي سينا كربتا عديقا كالي كان أبوه يقدرني هيي يا ها كولي يقدر مويب كنيني يا عبي ميا ها نايا نربتا ها كنيني ناكس كيري كنيني محبينه هدي أدنا نقدوري بارقنا حلق بباي هيي هرقبكو هايو ها مكاهو محا كنين كيسو كنين أبا أنفتين لكي هرقبكيغا وين أنيغا بورسو أو كنينيا وطا وفي عنيهي كو أنيغا عمل هدي أن هلاي أو هال كنينيا ها أو أنيغا ني مقاسي مقامل كستاكو هرقبكا أيو أياد سيفوذو كبول عميا ها قبرتي ذن وأكتاي مانو كنينيكي نادي عفتي ممي هذا مطلع يا ماي ميانا ما تقولوا هيركب أكو هاي جري ماهن ميا ما أو بحمياء ما يحدرتو عياد حوضة حنو إسكو هيركب منهم مركز أكلا هيركب أنا هاي هذا وحدير إن شاء هذا كده هذا أنا كميا ها كي محق ومحق ها حقا استيد الكعة كاما مقلبي ها مركز أنت لان صوت دوني ها فهم لكي بكو مانتو أيام سوك عيسان دوني مكو حنو قطرة قليرا سوا عكو عديقا هاي وكو صبرتو هيه وانا اركتي اني قال هيه يلان ترى هذا قال له السؤال سالتان تبي ترى عن صوته من اودو تلك مركا اكو هشين ما حمش انا قال قبدي دي ان لهدلو ها يا ها مركا وحواي تليفونك ودا هدل دونا اما وهشين دونا حدي ايد اوغلاتو انا رالي انا هي واسا مركا حدي اوغلاني لكن ما مي اوغلاني اوغلاني شا صوت ميسي عيوب مدو بدنا استغنى شعادة كوي تكني سكندر قصود اللي قلناي شكرًا بان مدو بدنا الحين ونسكرنا هو يعتبر ونكرنا يا مركزنا بعيدنا أنا آخر من يعلم أمياء ها أبا حتى ما أنا وقدم بي هو يد وي وقد ما هنا وحن أبا هو أرقى بقى وأرقى قدم بي سي وذي ذا لوكيرا مرحبا ها مرحبا ويوم ملح مل سلام الله واكا خبا واكا خبا واكا قاطي مركزنا هاي مرحبا كريم كنا كنين كنت نوش ما هاي هرق بوها كيو سو دعي أنا قلنا محبين أنا كريستو إن شاء الله ها بورس حال بورس كامل الحمال واسه كان هرق بوها ها ها طيب